آپ رجسٹر کھولیا، پہلے صفحہ پڑھیا، پہلے صفحے تے لکھیا ہئی، وطن چھوڑݨا پوسی۔ اعظم اتنا رنا، داݨی ہنجواں نال پس ڳئی۔ کائنات دے خالق دی آواز ہے، آدم روندا کیوں ہے؟ آدم رو کے آہدے، مولا، اے میرے وس اچ نہیں۔ اے لکھیا وطن چھوڑݨا پوسی، میں تاں ادھا اڳے جنت دے فراق نوں ودا روناں۔ میں نہیں خرید کر سڳدا۔ وت نوح آئے، ویکھ کے ہک ڳئے۔ ابراہیم آئے، ویکھ کے ہک ڳئے۔ عیسیٰ، موسیٰ آئے، ویکھ کے ہک ڳئے۔ ساریاں نبیاں توں ایوب نبی زیادہ صابر ہے۔ جݙاں ایوب آئے، اس نے ݙو چار صفحے پھرولے، ویکھ کے او وی ہٹ ڳئے۔ اللہ جاݨدا ہے، کائنات دے خالق دی آواز آئی، تہاݙے چوں ایسا کوئی دلیر نبی نہیں جیڑھا دلتاج خرید کرے؟ کہیں نبی کول اتنی قیمت نہیں جیڑھا اے تاج لے لوے۔ اللہ جاݨدا ہے، سارے نبیاں دی سر جھک ڳئے۔ یا رسول دے پاسے نالوں غریب کربلا حسین دی روح اٹھی۔ بسم اللہ، میں بسم اللہ کروں، میں بسم اللہ کروں، میں بسم اللہ کروں۔ آہدا لبیک یا اللہ، میرا اللہ، میں خرید کرنا چاہندا۔ کائنات دے خالق دی آواز آئی، حسین، پہلے اجرت پڑھ، قیمت پڑھ، پہلے ݙیکھ تاں گھن۔ حسین آہدے ݙیکھݨ دی ضرورت نہیں۔ جݙاں حسین اے لفظ آکھے نا، بسم اللہ کر، میں بسم اللہ کر، میں بسم اللہ کر۔ حسین آہدے ݙیکھݨ دی ضرورت نہیں۔ جݙاں حسین اے لفظ آکھے، نبیاں دے سر اٹھے۔ ساریاں نبیاں دی نظر لڳی حسین تے۔ اللہ جل حسین آہدے حیران نہ ہو، تہانوں پتہ تاں ہے میری ماں بتول ہے، میرا بابا علی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں خرید کرینداں۔ نبی آہدن بھار بھارا ہے جیڑھا چیندا پیاں، پہلے رجسٹر ݙیکھ، قیمت ݙیکھ، ایہدی اجرت ݙیکھ، وت چاویں۔ اللہ جاݨدا حسین نے رجسٹر کھولا، پہلے صفحے تے لکھیا ہے، وطن چھوڑݨا پوسی۔ ہائے۔ ہائے۔ بس اتھائیں میں ہک ویݨ پڑھدا چاں، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ وطن چھوڑݨا پوسی۔ حسین دی آواز آندی ہے، میرا اللہ، جݙاں میں وطن چھڑیساں، مدینے دے لوگ ستے ہوئے ہوسن۔ ہائے۔ آہدا میں کلھا نہ چھڑیساں، میریاں بھیݨاں نال ہوسن، میریاں دھیاں نال ہوسن۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ݙوجھے صفحے تے لکھیا ہویا ہئی، احرام تروڑݨے پوسن۔ آہدا اللہ قبول ہے۔ تریجھے صفحے تے لکھیا ہویا ہئی، واہندے دریا دی مݨ تے ترے ݙینہہ تسا رہوݨا پوسی۔ آہدا مالک قبول ہے۔ چوتھے صفحے تے لکھیا ہویا ہئی، مہمان شہید کراوݨے پوسن۔ آہدا قبول ہے۔ پنجویں صفحے تے لکھیا ہویا ہئی، اکبر دے پتر دے سینے چوں برچھی دا پر چھکݨا پوسی۔ آہدا مالک قبول ہے۔ آہدا عباس دے بازو ݙیوݨے پوسن۔ آہدا قبول ہے۔ بسم اللہ کراں میں، بسم اللہ کراں میں، بسم اللہ کراں میں، بسم اللہ کراں میں، بسم اللہ کراں۔ قاسم دے ٹکڑے چݨنے پوسن، حسین آہدا قبول ہے۔ اللہ ڄاݨدے، اڳلے صفحے تے لکھیا ہویا ہئی، ترے ݙینہاں دے تسے نوں گردن چوں تیر چھکݨا پوسی۔ آہدا اے وی قبول ہے۔ حسین شرطاں پڑھدا ہے، منظور کریندا ہے۔ مینوں حسین دی عزت دی قسم ہے، ہک ایہو جہی شرط نگاہ پئی ہے، حسین دا بدن کمب ڳیا ہے۔ جیندا صابر آئی، اٹھی دیا، وت ٻاہندیا، کیڑھی شرط ہے؟ زینب دی بھیݨ دی چادر ݙے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ہݨ عالیہ جئی بھیݨ دی چادر ݙیوݨی پوسی۔ اس ویلے حسین آہدا ہے، مالک ہک واری مہلت ݙے۔ اے 12 باقی شرطاں میرے وس اچ ہن، اے شرط میرے وس اچ نہیں۔ مینوں مہلت ݙے، میں اپݨے بھائیوال توں پچھ لواں۔ اللہ ڄاݨدا حسین ایہ لحظہ کن یا حسین دے پاسے نال ملکہ شام دی روح اٹھی ہے۔ اللہ ڄاݨدا بھرا دے موڈھے تے ہتھ رکھ کے آہدا، مہلت نہ منگ، توں 28 نوں وطن چھڑیسیں، میں تیرے نال چھڑیساں۔ مہلت نہ منگ، توں ہک دھی چھڑیسیں، میں ݙو چھوڑیساں۔ توں اپݨی نوں ول ول کے ملدا رہسیں، میریاں چپ کر کے دروازے تے ݙیہدیاں۔ اللہ ڄاݨدا ہے جݙاں حسین تاج دا مالک بݨ ڳیا، مالک بݨے حسین دی روح یا کائنات دے خالق دی آواز آئی، حسین، اے جتنے ݙکھ کریندے نی، پتہ ہے انہاں ݙکھاں چوں بھاری ݙکھ کیڑھا؟ آہدے میرا اللہ توں آپ ݙسا، انہاں ݙکھاں چوں بھاری ݙکھ کیڑھا؟ اللہ ڄاݨدا کائنات دے خالق دی آواز آئی ہے، سارے ݙکھ ہک بݨے، وچھوڑے دا ݙکھ زیادہ بھاری۔ حسین ݙسا، وچھوڑے دا ضامن کوݨ ہے؟ یا پاسے نال